نلقى شريعة بيغام نستا نلما قرآن مسلوم دا نلما علم مسلوم دا نلما جماعت مسلوم دا نلما مدرسة مسلوم دا يا مسلمانا نلمدا پکڑی مسلوم دا نلمدا پکڑی مسلوم دا دا مسلمانا يا مسلمانا دا علماء بنا پکڑی پاکستان دا مدینہ جانا صلی اللہ علیہ وسلم دا میراث مظلوم دا زاڑی چلے وئی منبر زاڑی محراب زاڑی جمعتنا زاڑی مدرسے زاڑی و مسلمانا رائسا علماء سر جوڑاو کا مسلمانا قرآن سر جوڑاو کا مسلمانا جمعہ سر جوڑاو کا کنے هو الله الذي لا إله إلا